حضرت علامہ مولانا محمد احمد صاحب سعیدی اور ساݙے معزز مہمان تشریف گھن آئن، خطیب پاکستان شہباز خطابت، قاری قرآن قاری محمد رفیق احمد صاحب باروی، جیڑھے ٻاہروں وضو کریندے پن۔ انشاءاللہ انہاں دا سوہݨا خطاب سݨدے ہیں۔ انہاں دے آوݨ کولوں پہلے ہک چھوٹا ٻال نعت پڑھدے، ایندے بعد انشاءاللہ آپ تشریف گھن آسن۔ انہاں دا خطاب تھیسی۔ تساں نعرہ سݨو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا قاری محمد رفیق احمد صاحب باروی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ صلى الله عليك يا رسول الله، وسلام عليك يا حبيب الله۔ زمیں میلی نہیں ہوتی، کفن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ زمیں میلی نہیں ہوتی، کفن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ ماشاءاللہ، ہݨ آپ دے استقبال وچ اچا نعرہ سݨاؤ۔ انشاءاللہ آپ دے خطاب دے بعد شاعر اہل سنت جناب ریاض الحسنین صاحب مہروی تشریف گھن آسن انشاءاللہ۔ آخر وچ انہاں دا سوہݨی آواز دی سوہݨے نعتاں سݨسوں، تساں اچی آواز نال نعرہ سݨاؤ تے میں آپ کوں مائیک پیش کراں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا قاری محمد رفیق احمد صاحب باروی۔ أدركني يا رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فيها يفرق كل أمر حكيم. أمرا من عندنا إنا كنا مرسلين. رحمة من ربك إنه هو السميع العليم. لله، صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ ذرا جاڳ کے بلند آواز نال درود و سلام۔ جیڑھے جاڳدے ہو سرکار دے نوکر، اچی آواز نال۔ الصلاة والسلام عليك سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك سيدي يا حبيب الله، اللہ مالک عرشاں فرشاں دا، ہر وچ ہر جا موجود ہے۔ وݙا کفر ہے غیر اللہ نوں سجدہ، اوہدی ذات فقط مسجود ہے۔ بے شک لائق عبادت دے کل عالم دا معبود ہے۔ کر درد ہمیشہ حمد اوندی، مدنی تے بھیج درود ہے۔ اور کیونکہ اڄ رات عظیم ہے، سوالیاں کوں بارات ݙساواں کیا ملسی۔ اڄ رات عظیم ہے، سوالیاں کوں بارات ݙساواں کیا ملسی۔ کوئی ملسی، کوئی منگسی، رزق عطا تھیسی، کوئی ہے بیمار شفا ملسی۔ منگ معافی اپݨے جرماں دی، جو مرضی ای منوا ملسی۔ اڄ آمر او وی ٻیٹھے ہن، جیکوں اڄ محبوب خدا ملسی۔ آباد رہو، سلامت رہو، عزتاں سلامت رہن۔ اڄ رات عظیم ہے، سوالیاں کوں بارات ݙساواں کیا ملسی۔ کوئی منگسی رزق عطا تھیسی، کوئی ہے بیمار شفا ملسی۔ منگ معافی اپݨے جرماں دی، منگ معافی اپݨے جرماں دی، جو مرضی ای منوا ملسی۔ اڄ او وی آمر ٻیٹھے ہن، جیکوں آپ حبیب خدا ملسی۔ اور ٻہہ روز سچینداں ذہن دے وچ، والشمس دے نین دی کیا بات۔ ٻہہ روز سچینداں ذہن دے وچ، والشمس دے نین دی کیا بات ہے، ما زاغ اکھیاں وچ سرخ در ہے، قاب قوسین دی کیا بات ہے۔ اکھ چاوے تاں رب بدل ݙیندے، کیا بات ہے، جیندا خادم خود جبریل ہووے، اوندے حسن حسین دی کیا۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ حمد و صلوٰۃ دے بعد انتہائی قابل صد احترام میر کاروان عشاق مصطفیٰ، میرے برادر طریقت قبلہ الحاج الحافظ محمد بلال صاحب باروی زید مجدہ الکریم، آپ دے تمام رفقا، احباب، اہل علاقہ، اہل بستی، جنہاں نے سرکار دے ذکر پاک دا اس بابرکت نورانی رات دے اندر اہتمام و انصرام فرمائے، دامیں، درہمیں، قدمیں، سخنیں حصہ ملائے۔ اللہ سب دا حصہ قبول فرما کے رحمت نال سب دیاں جھولیاں پر فرماوے۔ آمین، آمین۔ آوݨ والے سال دے صدقہ زلف واللیل دا، صدقہ سرکار دے سجود مقدسہ دا، صدقہ حضور دے صحابہ دے قربانیاں دا، صدقہ حضور دی آل اطہار دے قربانیاں دا، صدقہ حسنین کریمین دا، صدقہ پاک زہرا دے ساری رات قیام تے سجود دا۔ آمین۔ اللہ ایں سوہݨے سال کوں ساݙے واسطے بابرکت فرماوے۔ آمین آکھو بلند آواز نال۔ آمین، آمین۔ جیڑھے تمنائے حسنہ گھن کے، تڑپ دل اچ گھن کے ٻیٹھے ہو، رات تھئی اے تے ٻیٹھے ہو، رات مکدی پئی اے تے ٻیٹھے ہو، رحمت نال اللہ تہاݙیاں جھولیاں پر فرماوے۔ آمین، آمین۔ کافی علماء کرام دے خطابات ہو ڳئے، حالی سلسلہ جاری ہے۔ میں تہاݙے سید کوں داد کیوں نہ ݙیواں، تہاݙی محبت دے کیا کہنے جو سوہݨے دی ڳل بات نہ مکے۔ اے تہاݙی ترجمانی کر ریہاں جو تہاݙی اے تمنا ہے، تہاݙا پیار ہے، تہاݙا عشق ہے۔ سوہݨے دی ڳل بات نہ مکے، ڳلاں کردیاں رات نہ مکے، سجدے پائے پائے تینوں ویکھاں، ساری عمر زکوٰۃ نہ مکے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، میں سمجھداں تساں ٻیٹھے ٻیٹھے ضرور تھکے ہوسو۔ ظاہر ہے انسانی جسم ہے، اے تھکاوٹ محسوس تھیندی ہے، مگر میں قربان اس کملی والے دی پاک ذات توں، جنہاں نے ساری رات قیام کیتا، حضور دے پیر سُج ڳئے۔ مومن دی اماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا عرض کیتا، سوہݨیا، ہݨ عمر تہاݙی 50 سال کنے اُتے تھی ڳئی ہے۔ ہݨ ساری رات جاڳدے وے، پیر سُج ویندن، ہݨ سم پئے کرو۔ میݙے پاک نبی فرمائے، افلا اکون عبدا شکورا؟ اے عائشہ، کیا میں اپݨے اللہ دا شکر گزار بندہ نہ بݨاں؟ غلامانِ مصطفیٰ، گویا تساں اساں اڄ سرکار دی سنت دے ادا کرݨ دے اندر ٻیٹھے ہیں۔ بے شک، بے شک۔ سرکار نے اے عظیم رات کوں ایویں گزارے، ذکر اذکار دے اندر، تلاوت قرآن دے اندر، حضور دی پاک ذات نے قیام، رکوع، سجود دے اندر، اس طرح جو رات گزاری ہے، جس رات، ساری رات، قوموا لیلا صوموا نہارا، پاک نبی فرمائے، رات ہووے قیام کرو، اللہ دا ذکر کرو، اذکار کرو، ݙینہ تھیوے تاں روزہ رکھو۔ رات دا قیام ہی خدا کوں پسند ہے، ݙینہ دا روزہ ہی مصطفیٰ کوں پسند ہے، خدا کوں پسند ہے۔ سبحان اللہ۔ جیڑھے جوان تساں ٹیک لڳے ٻیٹھے ہو نا، تہاݙی جوانی کوں زیب نہیں ݙیندا۔ تہاݙی عمر ہوسی، میں کنے زیادہ نہ ہوسی، اور تساں تھکے ہوسو، مگر میݙے اے 150 کلومیٹر ہک پاسے دا سفر ہا۔ میں چوک اعظم کنے ہݨ پیا آنداں، ولا ہی ول ونڄݨے۔ تساں توجہ فرماؤ، نبی دے غلامو، سرکار دی پاک ذات نے جیڑھے کم کیتن، امت دے فائدے واسطے کیتے۔ حضور دا قول، حضور دا فعل، حضور دا کھاوݨ، حضور دا پیوݨ، حضور دا اٹھݨ، حضور دا ٻہݨ، حضور دی ازواج، حضور دیاں شادیاں، حضور دیاں غمیاں، حضور دے تمام معاملات امت واسطے درس ہن۔ اللہ گواہ ہے، آدم کنے عیسیٰ تک اللہ دی پاک ذات نے کئی نبی واسطے ایݙا وݙا اعلان کائنی فرمایا، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اللہ دی ذات فرمائے، سورۃ الحشر 28ویں پارے اندر، جو کجھ میݙا محبوب ݙیوے، جھولی جھل قبول کرو، جݙوں نبی روکے، رک تے ونڄو۔ جیڑھے جاڳدے وے الاؤ چا سبحان اللہ۔ نہیں جاڳݨ دا ثبوت رو، ہتھ اٹھا کے آکھو نا سبحان اللہ۔ اللہ اکبر۔ اور نبی دے غلامو توجہ فرماؤ، جݙݨ وی جیڑھا وی کم حسنہ، جیڑھا ہی اچھا کم ݙیکھسو، میݙے پاک رب دی پاک ذات نے اوندی نسبت اپݨے محبوب دو کر کھڑائی۔ اللہ اکبر۔ اللہ دی پاک ذات نے اگر نبیاں کوں نبوت ݙتی ہے، نسبت مصطفیٰ دو کیتی ہے، رسولاں کوں رسالت ݙتی ہے، نسبت مصطفیٰ دو کیتی ہے، اپݨی رحمت دا نزول فرمائے، نسبت مصطفیٰ دو کیتی ہے، اپݨے پاک جتنے انوار و تجلیات دا نزول فرمائے، نسبت مصطفیٰ دو ݙتی ہے۔ اللہ اکبر۔ اپݨی ربوبیت دا اظہار فرمائے، نسبت مصطفیٰ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ گویا ہر او کم اللہ کوں محبوب تے پسند ہے، جیڑھا نبی دو منسوب۔ بے شک، بے شک۔ جیندی نسبت سرکار دی ذات توں جڑ ونڄے، او عبادت، او ریاضت، او تلاوت، او نمازاں، او روزے، او حج زکوٰۃ، اللہ گواہ ہے، رب کوں پسند ہے، اللہ دی پاک ذات کوں پسند ہے، جو نسبت مصطفیٰ دو ہو ڳئی ہے۔ میں قربان جاواں، رب جو ساری کائنات دا رب ہے، رب آکھیا ہا، فلا وربکم، فلا وربہم، حبیبا، انہیں سارے دے رب ہووݨ دی قسم، کائنا کائنا، ربہم، انہیں سارے دے رب ہووݨ دی قسم۔ اللہ ایں نہیں فرمایا، فلا وربک، محبوبا میکوں تیݙے رب ہووݨ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙا ہݨ تھکاوٹ اتر ڳئی ہے، تہاݙے سبحان اللہ ذوق نال، الاوݨ نال، الاؤ چا مل کے سبحان اللہ۔ حبیبا میکوں تیݙے رب ہووݨ دی قسم ہے، جیڑھی رات ہے تساں اساں اڄ جاڳدے ٻیٹھے ہیں، ذرا قرآن دا مطالعہ فرماؤ، اسلوب قرآن ݙیکھو۔ اللہ دی ذات جو فرمائے، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ اللہ دی ذات فرمائے، میکوں ایں حکمت والی کتاب، روشن کتاب دی قسم ہے۔ او قسمیا ہے، والکتاب المبین، میکوں ایں روشن کتاب دی قسم، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ اللہ دی ذات فرمائے، ہیں مقدس رات دے اندر میں ایکوں لوح محفوظ کنے پہلے آسمان تے نازل فرمائے، تہاݙے سمجھاوݨ واسطے۔ سبحان اللہ۔ میݙے پاک رب دی ذات فرمائے، فیہا یفرق کل امر حکیم۔ اللہ فرمائے، ہر امر حکمت والا ایں رات میں تقسیم کرے۔ سبحان اللہ۔ اڳلی ڳل سماعت فرماؤ، اللہ فرمائے، امرا من عندنا، جیڑھے میݙے کنے ہن امر، میݙے احکام، میݙے امور، میں او ایں رات تقسیم کریندا۔ ہݨ اڳلی ڳل پاک اللہ فرمائے، ہݨ بات چل رہی ہے تقسیم ہووݨ دی، لیکن نسبت کر رہے، انا کنا مرسلین۔ سبحان اللہ۔ بولو تاں سہی یار، بولو تاں سہی۔ اللہ فرمائے، انا کنا مرسلین۔ اللہ پچھوں تیݙا قسماں ہن، قرآن دی قسم، روشن کتاب دی قسم، ایں رات اندر تاں نازل فرمائے، اے جواب قسم، میں تہاکوں سمجھیندا، اے جواب قسم۔ اللہ دی ذات فرمائے، ایں رات دے اندر میں تفریقاں کریندا، تقسیماں کریندا، نسخے پیش کریندا، ملائکہ دا ڈپٹہ لیندا۔ اللہ دی ذات فرمائے، ہݨ توجہ فرمیسو، رب آہدے، اے سارے معاملات حکمت والے ہن میݙے، انا کنا مرسلین، حبیبا اے سارے بھیڄے تاں ہن جو تہاکوں رسول بݨا کے جو بھیڄے۔ سبحان اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ اور بڑی پیار دی نسبت جیڑھی اڳلی ڳل ہے، میݙے پاک اللہ فرمائے، رحمۃ من ربک۔ سبحان اللہ۔ سوہݨیا، اے جتنے انعامات ہن، اے قرآن ہے، روشن کتاب ہے، اے ہی میݙا انعام ہے۔ اے لیلۃ المبارکہ ہے، اے عظمت والی رات ہے، اے 15 شعبان دی رات ہے یا لیلۃ القدر ہے، یہی عظمت والی رات ہے۔ اللہ فرمائے، حبیبا، یہی میݙا انعام ہے۔ میں انہاں کوں سمجھاوݨ واسطے جو کجھ حکم نازل کیتے، یہی میݙا انعام ہے۔ میں انہاں دے رزق تقسیم کرینداں، یہی میݙا انعام ہے۔ میں تیکوں موت ݙینداں، یہی میݙا انعام ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بولو تاں سہی، بولو تاں سہی۔ اللہ دی ذات ٻئے مقام تے فرمائے، اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم۔ اللہ فرمائے، میں اوہو ہاں، اوہو جیں تہاکوں تخلیق فرمائے، ول تہاکوں رزق ݙتے، ول تہاکوں موت ݙیساں، ول زندہ فرمیساں۔ اللہ اکبر۔ معلوم پیا ہوندے، موت وی رب دا انعام ہے، حیات وی رب دا۔ سبحان اللہ۔ میݙے پاک رب دی ذات، رحمۃ من ربک۔ حبیبا، اے تیݙے رب دی رحمت ہے، تیݙے رب دی رحمت ہے۔ رب تاں تہاݙا ہی ہے تے رب میݙا ہی ہے۔ رب تہاݙا بھی ہے، رب میݙا بھی ہے۔ اللہ اتھاں نسبت فرمائے، حبیبا، میکوں تیݙے رب ہووݨ دی قسم ہے، کیونکہ میں جݙݨ وی لاریب کتاب دی تلاوت کیتی ہے، مطالعہ کیتے، اللہ جݙݨ ہی کہیں بہتری کوں منسوب کریندے، اپݨے نبی توں کریندے۔ سبحان اللہ۔ بات میری سمجھ آ رہی ہے؟ سرائیکی آپ نہیں ٻیٹھا ٻولیندا۔ میں منسوب کریندے اپݨے حبیب دو۔ حبیبا، تیݙے رب دی رحمت ہے، تیݙے رب دی رحمت ہے، تیݙے رب دی رحمت ہے۔ اے رحمت کنے کیا مراد ہے؟ سبحان اللہ۔ الاؤ تاں سہی مل کے، سبحان اللہ۔ اے رحمت کنے کیا مراد ہے؟ اے رحمت کنے مفسرین لکھے، کامل و اکمل اپݨے غلاماں دی شفاعت دا سہرا نبی دے سر تے رکھ ݙیوݨ، اے رب دی رحمت ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ نے اپݨے حبیب کوں 15 شعبان دی رات اپݨے غلاماں دے شفاعت، مکمل شفاعت، شفاعت کبریٰ آہدن، سہرا اپݨے نبی دے سر تے رکھ ݙیوݨ، اے شفاعت ہے، اے رحمت رب دی۔ اللہ اکبر۔ اے رحمت رب دا صدقہ تاں ہے، اڄ پنݨ واسطے ٻیٹھے ہیں، اڄ گناہ دی معافی واسطے ٻیٹھے ہیں۔ اڄ میں پچھداں قرآن کنے، ربا جے معافی منگوں، اساں ایݙے چنڳے ہیسے تاں کائنا، تیݙا انعام چوکھا مل پوسی۔ اللہ اکبر کبیرا۔ سورۃ الفرقان، سبحان اللہ۔ 19واں پارہ، اس سورت دا آخری رکوع۔ میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا، الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آباد رہو۔ اللہ تہاݙیاں جھولیاں رحمت نال پر فرماوے۔ جو وݙا ویلا پیا تھیندے، جاڳدے ٻیٹھے ہو، اے نشانی کیندی ہے؟ میں پچھے قرآن کنے، ایں ویلے کون جاڳدن؟ سورۃ الذاریات، پارہ 26، اللہ دی ذات فرمائے، کانوا قلیلا من اللیل ما یضجعون وبالاسحار هم یستغفرون۔ سبحان اللہ۔ ہتھ چا کے جیڑھے جاڳدے ہو نا، او تاں سبحان اللہ۔ آباد رہو، آباد رہو۔ سی ڈی والا جوانا، انہیں دیاں تصویراں ہی بݨا، جیڑھا اللہ دا ذکر پئے کریندن، یہی آ ونڄے تیرے ریکارڈ دے اندر۔ توجہ فرماؤ، میݙے پاک رب دی پاک ذات فرمائے، جیڑھے میݙے محبوب ہن، انہاں کوں بستر چس نہیں ݙیندا۔ اڄ حالانکہ سمݨ دی رات، بستر لطف نہیں ݙیندا۔ اللہ دی ذات فرمائے، میں اللہ دا ذکر لطف ݙیندے۔ ساری رات قیام ہے، ساری رات رکوع ہے، ساری رات سجود ہے، میں اللہ دا ذکر ہے، میں رب دا ذکر ہے۔ ساری رات ٻیٹھن فکر دے اندر، ذکر دے اندر، درود دے اندر، سلام دے اندر، اس محبوب دا تذکرہ ٻیٹھے کریندن، جیندا ذکر میں خود رب پیا فرمیندا۔ سبحان اللہ۔ جیندے تذکرے میں خود اللہ پیا کرینداں، اوندی یاد اچ ٻیٹھن۔ اللہ اکبر، ساری رات بیت ڳئی ہے، سحور the time پیا تھیندے، وݙا ویلا پیا تھیندے، صبح صادق the time پیا تھیندے۔ اللہ اکبر کبیرا، ساری رات دا قیام، لکھاں مبارک ہوون۔ اے کون جاڳدن؟ صدیاں پہلے سلطان العارفین حضرت سلطان باہو فرمیندن، ہک جاڳن، ہک جاڳ نہ جاڳن، ہک جاڳدیاں ای ستے۔ ہو، ہک ستیاں جاڳ واصل ہوئے، ہک جاڳدیاں ای مُٹھے۔ ہو، کے ہویا جے گگو جاڳے، جیڑھا لیندا ساہ او پٹھے۔ ہو، میں قربان انہاں توں باہو، جنہاں کھوہ پریم دے جتے۔ ہو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ والے ساری رات جاڳدن، سمدے ہی نہیں۔ میں قربان ڄاواں، تساں ہی جاڳدے ٻیٹھے ہو۔ ݙساں ہک ڳل عاشق دی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا ساری زندگی سم نہیں ݙٹھا، ساری زندگی نہیں سم ݙٹھا۔ میں اوں جوان دا ناں پیا گھنداں، ہک دفعہ تہاݙے سینے تڑپ ویسن، میں کیندا ناں گھدے۔ ہائے، ہائے، ہائے۔ جیندی عظمت نبی دی نگاہ وچ اے ہئی، تے رب دی نگاہ وچ کیا ہوسی؟ نبی دی نگاہ وچ عظمت اے ہئی۔ میݙے پاک نبی دے غلامو، حضور ایویں سینے دیاں تݨیاں کھول کے یمن دو منہ کر کے آہدن، انی لأجد ریح نفس الرحمن، میکوں نفس رحمان دی یمن کنے خوشبو آندی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میں کیندا ناں گھن ڳیاں؟ عشق دے ملک دے میر دا، بادشاہ دا ناں گھن ڳیاں۔ حضرت اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ، جیڑھا ساری زندگی سم نہیں ݙٹھا، نہ کݙاہیں وضو ترٹا جوان دا۔ توجہ فرماؤ، میں جملہ پیا عرض کرینداں، لوگ آہدن دیوانہ ہے، پاگل ہے۔ لوگ مٹی دے ٻک چا سر وچ سٹیندن، زلفاں آپ دیاں خراب کر ݙیندن، آپ کوں پتھر مریندن، وݙے وݙے پتھر چا مریندن۔ آپ ہک ݙینہوار روندے روندے ٻہہ ڳئن، رو کے آہدن، لوگو، پتھر مارو، رڄ کے مارو، مگر چھوٹے پتھر مارو۔ کہیں پچھے وجہ؟ فرمائے نے، وݙے پتھر مریندے ہو، خون نکلدے، میݙا وضو ترٹ ویندے، میں ہر حال دے اندر اپݨے یار دے حال اچ رہنداں، میں چاہنداں خیال محمد ہووے، وضو نہ ترٹے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں قربان ڄاواں، فرمیندن، میں یار دے حال اچ ہوواں، ول وضو نہ ترٹے۔ ہک قال ہوندے، ٻیا حال ہوندے، ہک ظاہری کیفیت ہوندی ہے، ٻیا باطنی کیفیت ہوندی ہے۔ نبی دے نال ٻہݨ والا، حضور دے کٹھے رہݨ والا، دل اچ خیال آئے، میں نبی کوں سنڄاݨ گھدے۔ حضور فرمائے، یا ابا بکر لم یعرفنی حقیقۃ غیر ربی، متݨ سمجھے میں حقیقت، خیر کیا تھی ڳئی؟ بس صحیح کر یار۔ متݨ سمجھو، متݨ سمجھو جو میں حقیقت محمد دی سنڄاݨ گھدی ہے۔ فرمائے نے، کائنا کائنا، سوائے خدا دے میری حقیقت کوئی نہیں ڄاݨدا۔ عمر بھی نہیں ڄاݨدا، عثمان نہیں ڄاݨدا، علی نہیں ڄاݨدا، مگر میں قربان ڄاواں، اویس او ہے جیڑھا آہدے میں حال محمد دا ہی واقف ہاں، قال محمد دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حال اندر والی کیفیت کوں۔ اویس پاک سرکار دی اندر دی کیفیت تے واقف ہے، اندر حال دی کیفیت تے واقف ہے۔ اللہ اکبر کبیرا، اے کیفیت کہیں کوں ملدی ہے؟ ہݨ میں آہداں جیڑھا نبی دی حال دی کیفیت کنے نہ نکلے، میں جملہ اوکھا ضرور ہے، سوکھے پیراں اندر پیا ڈھلینداں، سمجھاوݨ دی کوشش کرینداں۔ نبی دے دیوانو، جیڑھا حال دی کیفیت وچ مبتلا ہر ویلے رہندے، نماز دے وچ صورت مصطفیٰ دی، نماز دے ٻاہر صورت مصطفیٰ دی۔ میں تاں اٹھ ودا چریندے، سامݨے صورت مصطفیٰ دی، نماز تے قیام، رکوع، سجود وچ صورت مصطفیٰ دی۔ اگر خیال محمد نال نماز ترٹ ویندی، نبی کیوں فرماوے نا، اتھاؤں میکوں نفس رحمان دی خوشبو پئی آوے۔ یا رسول اللہ۔ ہر ویلے حال مصطفیٰ چ رہندے۔ میں وی تہاکوں دعوت ݙینداں، ہر غم کولوں سبحان اللہ۔ بچ جاویں گا، ہر غم کولوں بچ جاویں گا، ڳلاں کر غمخوار دیاں۔ ہر غم کولوں بچ جاویں گا، ہر غم کولوں بچ جاویں گا، ڳلاں کر غمخوار دیاں۔ جے چاہندیں رب راضی ہووے، محفلاں کر سرکار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آباد رہو، جیڑھے جاڳدے ہو لاؤ چا سبحان اللہ۔ اپݨے ورگا ہرگز کملا سمجھ نہ ٻیٹھیں سوہݨے نوں، سوہݨا ٻیٹھا فرش تے دیوے، سوہݨا ٻیٹھا فرش تے دیوے خبراں عرشوں پار دیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آباد رہو، اس طرح سلامت رہن۔ میں سمجھا جو 2 پئے وڄدن، تھک ڳئے ہوسن، مگر کائنا کائنا جتھاں ݙو ہوون۔ سبحان اللہ۔ جتھاں ݙو ہوون، اتھاں تھکاوٹ کیسی؟ ارے میں قربان ڄاواں، او تاں چاہندا ہا بس اساں ݙو ہووں، تریجھا کوئی نہ ہو۔ سبحان اللہ۔ ہاں، ہاں، ہک آکھیے اساں ݙو ہوں، تریجھا کوئی نہ ہووے۔ ول جیلے اوں کلھے دا انتظام کیتے، ساری کائنات کوں سما ݙتے۔ سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ جیلے ساری کائنات ستی، ہݨ جیڑھی اڳلی ڳالھ کریندا پیاں، جے تہاکوں جذبہ نہ آوے، میں تاں تڑپ نہ آوے نا، میں خطابت ہی چھوڑ ݙیساں۔ فلک الافلاک دے حضور فرمائے، میں جو ڳیاں، میں ݙٹھے ہک بندہ نور دی چادر تاݨ کے نور دے ہالے وچ ستا پیا۔ سبحان اللہ۔ میں جبریل کنے پچھے، اے کون ہے؟ سبحان اللہ۔ جبریل کیا آکھے، سوہݨا، اے اویس قرنی ستا پیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فلک الافلاک دے اے اویس قرنی ستا پئے۔ سرکار فرمائے، میں پچھے، اے اڄ کیوں ستا پئے؟ جواب آئے، ستا جو کݙاہیں نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، ندا آئی ہے، ستا جو کݙاہیں نہیں، ایں کوئی سم ݙٹھے۔ سوہݨا، اڄ سما ݙتے رب نے، اڄ نور دا ہالا پوا ݙتے رب نے، چادر پوا ݙتی رب نے، لکا ݙتے رب نے۔ چونکہ تہاݙے حال دا واقف ہے، اے حال تے قال دا واقف ہے، تاکہ سم ونڄے، اڄ کوں حال تے قال دا پتہ نہ لڳے، یا حال محمد خدا ڄاݨے یا قال مصطفیٰ خود خدا ڄاݨے۔ میں قربان ڄاواں، او کیسی منظر ہوسی، یا قال خدا مصطفیٰ، یا خدا ڄاݨے یا مصطفیٰ ڄاݨے، تریجھا کوئی نہ ڄاݨے۔ اللہ اکبر کبیرا۔ اڄ کائنات ستی ہے، اڄ کائنات سم ڳئی ہے، حال دا واقف، اے جیڑھا کݙاہیں نہ ستا ہا، اڄ اویسی سم ڳئے۔ اللہ اکبر کبیرا۔ میں قربان ڄاواں، ایݙا عشق ہا سرکار دی پاک ذات نال، جیلے حال دی کیفیت آئی ہے۔ ہݨ توجہ فرمیسو، ارے میں قربان ڄاواں، اللہ ذات مصطفیٰ ہے، ایویں قریب تھئے خدا دے، اللہ قرآن دا حصہ بݨا چھوڑیا۔ لوگ، توجہ ہے نا بھائی؟ بولو چا سبحان اللہ۔ لوگ آہدن میاں، اے خواب دی کیفیت ہے۔ اے عالم خواب آ، سرکار معراج تے ڳئے کݙݨ؟ میں آکھیا جے خواب ہووے تاں اعتراض ہی کائنی۔ بولو تے سہی۔ نہ، میں آہداں، حاجی بلال صاحب، کمان جو میں چار ݙیہاڑاں پہلے مدینے توں ولداں، جیڑھی ݙیہاڑ ولداں رات کوں ستاں، میں خواب دے وچ ولا مدینے ڳیا، یہاں تے آیا۔ سبحان اللہ۔ میں خواب دے وچ ڳیا یہاں، مدینے آیا یہاں۔ میں ایݙا سفر خواب وچ، بس رات دی کیفیت ہئی، ہک ہی رات وچ ڳیا تے ولیا۔ میں او جکا زیارات کیتن، جیڑھا میں اتھاں ونڄ کے کر کے آیاں۔ میں کہیا قاری صاحب، اتھاں دا تہاݙے 22 ݙیہاڑاں، 28 ݙیہاڑاں، 29 ݙیہاڑاں، مہینہ لڳا ہا۔ ہک ہی رات وچ مدینے ڳئے وی ہیوے، آئے وی ہیوے۔ اللہ دی قسم ہے، نہ میں اعتراض کریساں، نہ تساں، جو خواب دی حالت جو ہے، بندہ ونڄ نہیں سڳدی، آ ہی سڳدے۔ اعتراض ہوندا ہوں ویلے، جیلے بندہ آکھے میں سواری تے ڳیا تے ولیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیلے جسمانی طور تے میں ڳیا ہاں ولیا۔ حاجی صاحب آکھن میں گھنٹے وچ مدینے ڳیا تے ولیا۔ کوئی منیسی؟ کائنا منیسی۔ گھنٹے چ ولا ونڄ سڳدے، ول سڳدے مدینے؟ یار کوئی بات ہووے، منݨ دی ہووے۔ اعتراض ہوندا ہوں ویلے ہے جیلے جاڳدے ٻیٹھے ہو۔ جیلے جاڳدے ہووے، معاملہ پوری کثافت نال ہووے، جسم نال ہووے۔ خواب تے تاں اعتراض ہی کائنی۔ میں کہیا جے خواب ہووے تاں بھلا اعتراض کیا؟ سبحان اللہ۔ اور ݙوجھی ڳالھ وی ݙساواں چا۔ جے اوں ویلے اعتراض نہ تھیوے ہا تاں بھل اڄ تھیوے۔ حضور دے جاڳݨ دے اتے، جاڳدے حضور دے معراج تے ونڄݨ تے جے اعتراض اوں ویلے نہ تھیوے ہا، اوہو اعتراض ول اڄ تھیوے ہا۔ سرکار جو ڳئے، ول کے آ کے حال ݙتے۔ جیویں ملاں شودے کئی ہݨ نہیں منیندے۔ الاؤ تے سہی، سبحان اللہ۔ جیڑھے شودے ہݨ بیچارے مجبور تھئے ودن۔ اے تساں اساں بھولے لوگ تھیوسے، ساݙی جماعت ویسے ہی بھولی ہے۔ سدھے سادے لوگ ہیں۔ اللہ دے بندے تہاکوں کیا آہدن؟ شودے کریندے تاں دین دی ڳالھ۔ تہاکوں کجھ آہدن۔ مسیت اچ نہیں وے ٻہݨ ݙیندے۔ انہاں کوں اللہ اللہ نہیں وے کرݨ ݙیندے۔ میں کہیا تساکوں انہاں دے عقیدے دا پتہ ہووے تاں۔ او آہدن سب کنے پہلے خطبے دے بعد جملہ آن دی ریکارڈ ہے، سی ڈی وچ اے موجود ہے۔ جݙاں وی او کہیں ویلے او تبلیغی آ کے خطبہ ݙیندا پیا ہووے نا، سب کنے پہلے پڑھسی، یہ شر بھی اللہ کی طرف سے ہے، خیر بھی اللہ کی طرف سے۔ سبحان اللہ۔ شر وی اللہ دی طرفوں، خیر وی۔ میں پچھدا پیاں، جیلے شر تے خیر ہے اوندے طرفوں، تساں کیوں ٻیٹھے جاڳدے؟ سمو، خدا ڄاݨے، اوندا کم ڄاݨے۔ جاڳݨ دا مقصد کیا ہے؟ نماز دا مقصد کیا ہے؟ روزے دا مقصد کیا ہے؟ اچھا ولا، اچھا کہیں زانی کوں سزا کیوں ہے؟ چور کوں سزا کیوں ہے؟ ول بدمعاش کوں سزا کیوں ہے؟ بے نماز کوں سزا کیوں ہے؟ روزے خور کوں سزا کیوں ہے؟ ہے تاں ہر شے اوندے طرفوں، کہیں کوں کرݨ ݙیوے، کہیں کوں نہ کرݨ ݙیوے۔ کوئی سمجھ آئی ہے میری ڳالھ؟ او ہر خیر اوندے طرفوں ہے، شر اوندے طرفوں ہے۔ میں آہداں جے شر ہی خدا دے طرفوں ہے، ول جہنم کیوں بݨائی ہے؟ ول جہنم ہووے نا، جیلے ہے ہی ہر شے اوندے طرفوں۔ کوئی نماز نہیں پڑھدا تاں اوندی مرضی ہے، پڑھدے تاں اوندی مرضی ہے، کوئی ڈاکا مارے اوندی مرضی ہے، ڈاکا نہ مارے تاں اوندی مرضی ہے، چور ہے تاں اوندی مرضی ہے، شریر ہے تاں اوندی مرضی ہے، زانی ہے تاں اوندی مرضی ہے۔ معاذ اللہ، ثم معاذ اللہ، اگر ہر شے، شر تے خیر، برائی تے چنڳائی اللہ دی رضا نال ہے، میں پچھݨا چاہنداں، ول جہنم کیوں ہے، دوزخ کیوں ہے؟ اللہ صرف جنت بݨاوے۔ جیلے بھیجݨا ہی صرف میں جنت ہے، جے ہر شے تاں میرے طرفوں۔ جاڳدے ٻیٹھے۔ کتنا باطل عقیدہ ہے۔ میں پچھے قرآن کنے، اللہ دی سچی کتاب توں ݙس۔ اللہ دے قرآن ݙسائے، ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك۔ اللہ فرمائے، جیڑھی نیکی کریندے، اے میں اللہ دی طرفوں ہئی۔ سبحان اللہ۔ جیڑھی برائی کریندے، تیرے نفس دا خمیازہ ہے۔ اے تیری اپݨی چاہت ہے، میں رب برائی پسند نہیں کریندا۔ سبحان اللہ۔ اللہ تے سہی، بولو تاں سہی۔ اللہ اکبر کبیرا۔ جے اعتراض نہ ہوندا، اعتراض ہوں ویلے نہ ہوندا، اڄ ول اعتراض اٹھدے، وت ملاں اڑ ویندے، کائنا منیندے۔ ارے نبی دے غلامو، میں شان والے دی شان دے جملے پیا عرض کرینداں، میں قربان جاواں۔ ہکو جملہ سماعت فرماؤ، حضور نال عقیدہ سوہݨا رکھو، او اعتراض نہ کرن۔ اعتراض کیتا، جان چھٹ ڳئی، انہیں اعتراض کر ݙتا۔ اگر ڳئے ہو اللہ دے گھر بیت المقدس دے اندر، ݙسو اللہ دے گھر دے دروازے کتی ہن، کئیڑا کتی ہن، چھتیر کتی ہن، کھڑکیاں کتی ہن؟ اچھا، تساں دا اتھاں دے بعد ہی۔ میں پچھدا ہاں، مسیت دے دروازے کتی ہن؟ یا کھڑکیاں کتی ہن؟ اتھاں تساں نماز کئی دفعہ پڑھی کھڑو، ہݨ اے کائنا ݙس سڳسو۔ ڳݨنا پوسی، ونڄݨا پوسی، ڳݨنا پوسی۔ اے ہک، ݙو، ترے، چار، اتی درجن، اتی دروازے ہن، اتی شیشے تے، اتنے جناب والا فلاں انتظام، اتنے پکھے ہن۔ میں پچھدا اندروں پکھے کتی ہن؟ تساں نماز اتھاں ہی پڑھدے ہو، مگر ہݨ جواب کائنا ݙیسو۔ کافر اعتراض کیتے، اگر اللہ دے نبی ہو، تساں آہدے میں رات رات ڳیاں، میں ول ولیا، اتھاں نبیاں کوں نماز پڑھائی ہے، تے ݙسو دروازے کتی ہن، کئیڑا کتی ہن، چھتیر کتی ہن؟ اللہ تے صحیح بول۔ سبحان اللہ۔ میں تیرے ذوق دی ڳل نہیں بیٹھا کریندا، حضور دی شان بیٹھا پڑھدا۔ جیندے صدقے تساں، تہاکوں سب عظمت والی رات ملی ہے۔ نبی دے عاشقو، سرکار دی پاک ذات فرماوے نا، میں کوئی کئیڑا ڳݨݨ تاں نہ ڳیا، میں کوئی دروازے ڳݨݨ تاں نہ ڳیا۔ اللہ اکبر۔ ارے نبی دے غلامو، میرے پاک نبی کوں جوں ہی سوال تھئے، میرے پاک نبی رب دی بارگاہ دا نگاہ اٹھے، ہیں پہ نہیں آہدا، میں کئیڑا ڳݨیا تاں ہن کوئی نہ۔ سبحان اللہ۔ آخر میں سچا ہاں، تیں سچائی ثابت کرݨے نا۔ اللہ دی ذات نے سارے پردے ہٹا ݙتے، بیت المقدس کوں سامݨے کھڑا کر ݙتے، کوئی پردہ نہ ہا۔ اللہ فرمایا، حبیبا، جلے میں پردہ نہیں کیتا، اے چوکھا دور ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ حبیبا، جلے میں پردہ کائنی کیتا، اور مقام کیا؟ فرمایا، ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی، ما کذب الفؤاد ما رأی، افتمارونہ علی ما یری، ولقد رآہ نزلۃ اخری عند سدرۃ المنتہی، عندہا جنۃ المأوی، اذ یغشی السدرۃ ما یغشی، ما زاغ البصر وما طغی، لقد رأی من آیات ربہ الکبری۔ سبحان اللہ۔ ہاں، جلے اللہ ہی پردے کائنی کیتے، ول کیڑھی شے دا پردہ؟ نبی دے دیوانے کہتر صاحب قلم چا فرمیندن، اٹھ لامکانی بخدا۔ سبحان اللہ۔ اتھ سایہ کد کہیں نہ ݙٹھا، اٹھ لامکانی بخدا، اتھ سایہ کد کہیں نہ ݙٹھا، ہر ہر ادا ہر توں جدا، ݙس وے بشر ایویں۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ سرکار دے دیوانو، کیا مقام پیا عرض کرینداں، جیڑھا اوندے حال تے قال کنے واقف ہا، اوندے عشق دی ڳل پیا کرینداں۔ آیا کݙاہیں نہیں۔ پچھے غلاماں، سرکار، اویس آندا کیوں نہیں؟ سبحان اللہ۔ میرے پاک نبی فرمائے، اماں ہس ٻڈھڑی، نال مجبوری ہے، نابینا ہے، اوندے اکھیں کوئی نہیں۔ او نابینی اماں کوں، یعنی اکھیں کوئی نہیں، کلھی چھوڑ کے کیویں آوے؟ سبحان اللہ۔ ٻیا کرݨ والا کوئی کائنی۔ او اماں دی خدمت کریندے۔ یا رسول اللہ، کیا اویس اے کائنی پڑھا جو ماء پیو کنے ودھ کے نبی نال محبت؟ سرکار فرمایا، او ڄاݨدے۔ او اے ڄاݨدے۔ ہک جملہ قبلہ الحاج میں تہاݙے سامݨے کݙاہیں نہیں بیان کیتا، جملہ پیا پیش کرینداں۔ خدا دی قسم، منبر رسول تے بیٹھا، میرا اللہ دے گھر والے پاسے چہرہ ہے، رب دے گھر وچ بیٹھا۔ حضرت اویس پاک کوں روحانیت نال خود قرآن مصطفیٰ نے۔ سبحان اللہ۔ میرے پاک نبی نے، خود سرکار دی ذات نے روحانیت نال۔ نال پڑھائے۔ قسم فیض مصطفیٰ ہاں، ٻیا کہیں قرن دے مدرسے اچ اویس کائنی پڑھا، کہیں ادارے اچ اویس کائنی ڳیا، کہیں مولوی کنے اویس نہیں پڑھا۔ اویس کوں پڑھایا ہے مصطفیٰ ہے، سکھایا ہے مصطفیٰ۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ حضرت اویس پاک کوں پڑھایا رسول اللہ نے، سکھایا دین رسول اللہ نے۔ اور میرے پاک نبی دے غلامو، سرکار ڄاݨدے ہن نا، عمر کوں ٻیٹھے آہدن، اوندے وال بھورے ہن۔ سبحان اللہ۔ اوندیاں زلفاں بھوریاں ہن، ݙاڑھی اوندی بھوری ہے۔ سوہݨے کوئی ٻئی نشانی فرمائے نے، اوندے جسم دے برص، مستجاب الدعوات ہے، رب دی بارگاہ چاتے نس دعا دے ہتھ۔ مولا میری مرض دور کر ݙے۔ سبحان اللہ۔ اللہ جیلے دور کرݨ شروع کیتی تے سارا جسم صاف تھیندا ڳئے۔ جیلے ہتھ دی تلی تے تھوڑا جیہا نشان ہک درہم جتنا بچے، ٻول پئے، اللہ ایکوں کھڑݨ ݙے میں یاد کریساں۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ مولا میں تیرے احسان یاد کریساں۔ رب کرم کیتا، میرے اتے احسان کیتا، برص دا مریض ہم، دور تھی ڳئی اے مرض، اے نشانی ہے، ݙیہدا رہساں، متاں تیرے احسان بھل ونڄاں۔ اساں تاں بھل ڳئے ہیں۔ ارے اڄ رات جاڳݨ والو، کہیں ویلے کہیں ٻئی رات ہی جاڳ ݙٹھا کر، ساری رات نہ جاڳ، ساری رات نہ جاڳ، ادھی رات ٹھل ونڄے، وݙا ویلا پیا تھیندا ہووے، اذان توں پہلے اٹھی، نہیں پڑھ سڳدا 12 رکعتاں، نہیں پڑھ سڳدا اٹھ رکعتاں، ݙو رکعتاں تہجد چا پڑھ، اللہ دی بارگاہ اندر سر بسجود تھی، رب دی بارگاہ اندر قیام کر، منگ، جھولی جھلݨ تیݙا کم ہے، پر کر ݙیوݨ میݙے اللہ دا کم ہے۔ نمازاں نہ چھوڑ، ہتھ جوڑ کے پیا عرض کرینداں، نمازاں نہ چھوڑیاں کر۔ ہک جملہ درس دا پیا عرض کرینداں۔ شاکر صاحب فرمیندن، کرݨ آیا ہے کم جیڑھا مکا گھن شام توں پہلے۔ مکائی کمائی جیڑھی جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ اندھاری رات وی ہوسی تے چن تارے وی نہ ہوسن، جے ݙیوا ٻالݨا ہووی، ٹھہا گھن شام۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، ہک جملہ ٻیا پیا عرض کرینداں۔ کیا خبر اڄ کیندے نصیب اچ لکھیا پئے، ہیں سال ساݙے اتے موت آوݨی۔ سبحان اللہ۔ فیصلہ تھیا۔ اڄ فیصلہ، کوئی پتہ نہیں۔ بندہ پھردا بازار ودا ہو، سرکار فرمائے، گھندا کپڑے ودا ہوندے۔ اللہ دے فرشتے مسک تے کھل کے آہدن، اے کپڑے ودا گھندے، کل ایندا کفن گھنیچݨے۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ اے اڄ اپݨے کپڑے ودا گھندے، نویں جوڑے ودا گھندے، کل تاں اتھاؤں ایندا کفن ویسی، ایکوں پتہ ہی کوئی نہیں۔ اے دنیا ودا پھردے، ایکوں خبر ہی کوئی نہیں موت آوݨ والی۔ اللہ اکبر کبیرا۔ ایݙے غافل ہو ڳئے۔ یاد رکھݨا، اللہ ساکوں غفلت کنے محفوظ فرماوے۔ جملہ پیا عرض کرینداں، ابھردے سجھ حیاتی دا جو ہک واری ابھردا اے، جے سجھ توں چاوݨے فائدہ تاں چا گھن شام توں پہلے۔ اللہ اکبر۔ ہݨ اڳلا شعر سݨسو، تہاݙے ایمان ودھ ویسن۔ سفارش ہک نے کرݨی اے، سفارش ہک نے منݨی اے، متاں کوئی ناراض ہووی، منا گھن شام توں۔ آباد رہو، بڑے پیار نال پئے سݨدے ہو، جی چاہندے۔ شاکر دا ناں، شعر جو مقطع بھی عرض کر ݙیواں، توجہ فرماؤ۔ دعا کوئی اے تھئی ہوندی اے جو ہر مشکل ٹلیندی اے، کہیں مجبور دی شاکر دعا گھن شام توں۔ کہیں مجبور، اللہ اکبر کبیرا، میں قربان نواں۔ توجہ فرماؤ، سبکتگین بادشاہ دعاواں بڑا کم کرے۔ سبحان اللہ۔ سبکتگین بادشاہ، اے بادشاہ دا نوکر، غلام، اوندی خدمت کریندا، اوندی ڈیوٹی ہے، توں روزانہ شکار کر آسیں، شامی پکیسیں، کھاݨے دا انتظام کریسیں، میں آساں تے کھاساں۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ سبکتگین محمود غزنوی دا ابا ہے۔ سبحان اللہ۔ سبکتگین محمود غزنوی بادشاہ دا والد ہے۔ او ہک وار میں ڳیا شکار واسطے، شام تک شکار نہیں لڳا۔ شام تھئی ہے، ہک ہرنی میݙے نال سامݨے بھڄی، اوندے پچھے ݙو چھوٹے چھوٹے ٻچے ہن، او بھڄن۔ ہرنی تاں بھڄ ڳئی، ہک ٻچے کوں میں پکڑ گھدے۔ او ٻچے کوں پکڑے، پکڑ کے زندہ میں گھوڑے اتے رکھے، میں گھوڑے تے سوار تھیاں، میں روانہ تھیاں۔ او ہرنی میں ݙٹھے، ٻال سمیت میݙے پچھوں پئی آندی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ارے اولاد تاں جانوراں کوں پیاری۔ سبحان اللہ۔ اولاد تاں جانوراں کوں پیاری، اولاد نال جانور ہی محبت کریندن۔ ارے توں ہی پیار کر، سب کنے وݙا پیار ہے۔ دین محمد سکھا، اچھی تعلیم ݙے، اچھی تربیت کر، قرآن سکھا، نبی دا دین سکھا، ایمان دی کیفیت، حالات ݙسا۔ میں جملہ پیا عرض کرینداں، اللہ گواہ ہے، ول ہک وقت آسی، کہیں دا محتاج نہ رہسیں، جنازہ تیݙا ہوسی، پڑھیندا پتر کھڑا ہوسی۔ سبحان اللہ۔ کوئی منگے نہ منگے دعاواں، اے دعاواں کھڑا منگدا ہوسی، نماز دے وچ منگسی، قبر تے آ کے منگسی، حشر دے وچ آ کے منگسی، تیرے واسطے شفاعت کریسی۔ میں جملہ پیا عرض کرینداں، آہدے ہرنی ہے، ٹر پئی ہے، پچھوں ٹر پئی ہے، میں جو ݙیہداں پچھوں پئی آندی ہے، دل وچ خیال ہے، سبکتگینا، ایݙی اولاد تاں پیاری ہاسی، ظالما چھوڑ ݙے، ہرنی دا ٻچہ، ایکوں اپݨی جان دے لالے ہن، ہݨ جان ہی بھل ڳئی ہے، ساری شے بھل ڳئی ہے، ہݨ ݙر کائنی سی، پچھوں پئی آندی ہے۔ اللہ اکبر کبیرا۔ سبکتگین آہدے، میں ہرنی دا ٻچہ چھوڑ ݙتے، او بھڄدا ڳئے، ایویں ڳل ونڄ لڳے جیویں وچھڑے ملدے۔ دعا منگ شالا کہیں دے وچھڑے نہ وچھڑن، وچھڑن تے شالا مل پوون۔ اللہ اکبر کبیرا۔ وچھوڑا، وچھوڑا، اے جان گھن ویندا رہندے۔ اللہ محفوظ رکھے کہیں دے وچھوڑے کنے۔ پچھ ݙیکھو، جیندی اولاد گم تھئی ہے، ہر محفل وچ آہدے ودے ہوندن، جوان ٻچڑا گم ہے، دعا فرماؤ، اللہ وچھڑے ملاوے۔ دعا منگ شالا کہیں دے نہ نکھڑن، نکھڑن تے شالا مل پوون۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سبکتگین بادشاہ آہدے، میں ہرنی دا ٻچہ چھوڑ ݙتے۔ ہرنی دا ٻچہ چھوڑے، او ماء کوں ونڄ ملے۔ جیلے او ماء کوں ونڄ کے ملے، جیلے اڳلی ڳل ہے، تہاݙی توجہ ٻئے پاسے نہ تھیوے۔ سبکتگین آہدے، میں ݙٹھے ہرنی وی آسمان دو منہ چائی کھڑی ہے۔ او ݙوہائیں ٻچے وی ہرنی دے آسمان دو، آسمان دو چہرہ کیتی کھڑے۔ اور میں محسوس کیتے میݙے کیتے کجھ منگدے کھڑے۔ سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ جانور ہی رب دی تسبیح کرن۔ دعاواں ایہی منگدے نیں۔ اتھائیں ہک جملہ، میں جٹ آدمی ہاں، تساں جٹ ٻیٹھے ہو، دیہاتی ماحول ہے۔ اے کجھ لوگ ہن جیڑھے اپݨے ڄاݨ تاں پیسہ بچیندن، جانوریں کوں بکھا کریندن، پیاسا رکھیندن، دھپ چھاں دا خیال نہیں رکھیندے۔ یاد رکھائے، جیویں او دعا ݙیندن، او بد دعا ہی ݙیندن۔ چاہندے جو تہاݙا رزق ودھے، جانور دی دعا گھدی۔ جانور نال ستم نہیں کرݨا، جانور کوں مارݨا نہیں، ظلم نہیں کرݨا۔ توں دعا گھن، اللہ دی قسم ہے، دعا بڑی کم کریندی ہے۔ اللہ اکبر کبیرا۔ آہدے میں محسوس کیتے، اے دعا کھڑے منگدن، دعا کھڑے منگدن۔ ہرنی چلی ڳئی ہے، میں ول آیا، شام ہوئی ہے، بادشاہ آ ڳئے۔ آہدے سبکتگین، میں کہ جی سرکار، شکار؟ میں کہ لڳا ہا، چھوڑ ݙتے۔ او کہ تیکوں کئیں اجازت ݙتی ہے، کوئی لڳے شکار چھوڑیندے؟ جیلے آہدے میں سارا حال بیان کیتے، اوندے دل تے پتھر ہا، اوکوں کوئی خیال نہیں آیا۔ او کہ ونڄ، توں نوکری کنے فارغ ہیں، نکل ونڄ میݙے شاہی دربار کنے۔ میں کہ میکوں تیری نوکری دی کوئی غرض کائنی، رزق رب دے ہتھ اچ ہے، عزت رب دے ہتھ اچ ہے، مال رب دے ہتھ اچ ہے، جئیں اولاد ݙتی ہے، او رزق دا انتظام ہی خود فرمائے۔ اللہ اکبر کبیرا۔ جے میں ماں دے پیٹ اچ ہم، اوں انتظام کیتے، ڄمیا نہ ہم، اوں انتظام کیتے، ڄم پیاں، سنڄاݨ کائنا ہئی، اوں انتظام کیتے۔ حالی میں ہتھ تے گوݙے دے بھر زمین تے ٹردا ہم، اوں انتظام کیتے۔ چارپائی دے آسرے گھن ٹردا ہم، اوں انتظام کیتے۔ اوں میکوں کھڑا تھیوݨ سکھائے، اوں میکوں مزدوری کرݨ سکھائے، اوں میکوں ٻولݨ سکھائے، اوں میکوں علم ݙتے، عمل ݙتے، فہم ݙتی ہے، کیڑھی شے جو عطا نہیں فرمائی۔ میکوں تیری نوکری دی غرض نہیں، اگر تیرے اندر رحم کائنی، رب ارحم الراحمین ہے۔ میں اوندی رضا واسطے ٻچے کوں چھوڑ ݙتے۔ ونڄ توں بادشاہ، توں دنیا دا بادشاہ، توں ڄاݨ، تیری شاہی ڄاݨے، میں ڄاݨاں میݙا اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبکتگین آہدے، میݙے کول چند درہم دینار ٹکے پیسے ہن، میں تجارت شروع کر ݙتی ہے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ، سبحان اللہ، واہ سبحان، واہ سبحان۔ بڑی تجارت اچ اتنی برکت تھئی ہے، ایݙی اللہ تعالیٰ رزق ودھائے۔ ہوں بادشاہ مال وچیندا رہ ڳئے، میں گھندا رہ ڳیا۔ سبحان اللہ۔ اوں ویلے دا اصول ہا، جئیں کنے دولت زیادہ بادشاہ ہونی ہے۔ جی ہاں۔ میں مظفر گڑھ کنے خان گڑھ تک آیا 15 منٹ تے اے تک آیا 28 منٹ۔ خان گڑھ تک مظفر گڑھ کنے 15 منٹ، اتھاں لڳن 28 منٹ۔ رستہ جو صاف ستھرا۔ چونکہ تہاݙے ایم پی اے ایم این اے اکھیں کنے معذور ہن۔ یا او ہیلی کاپٹر تے آندے ہوسن ووٹ منگݨ واسطے۔ تساں ݙیکھو ممبر تے میں ٻیٹھاں، سی ڈی میݙی بݨدی پئی ہے۔ جیوے، جیوے، جیوے۔ آئین جوان مرداں حق گوئی و بے باکی، میکوں کوئی ٹکر ݙیندے وے تساں یا او ݙیندن۔ آئین جوان مرداں حق گوئی و بے باکی، اللہ کے شیروں کو آتی نہیں روباہی۔ اے طائر لاہوتی، اس رزق سے موت اچھی، جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ ہاں ہاں، 100 سال شیر گدڑ دی زندگی کنے ہک ݙیہاڑ شیر والی ٹھیک ہے۔ جو بندہ ممبر خدا ݙیوے تے بندہ حق ہی نہ الاوے، الاؤ تاں سبحان اللہ۔ رب تیکوں زبان ݙتی ہے، گنگا نہ ٻولے، ہتھ چا کے آکھ سبحان اللہ۔ کیا اندھن خدا نے کو اکھیں نہیں ݙتیاں؟ بندے دے حق کھڑے کھاندے، اللہ دی قسم چا کے ممبر تے ٻیٹھا آہداں، قیامت دے دن بے نماز کوں رب معاف کر ݙیوے، کوئی نہیں پچھدا۔ ٹھیک ہے۔ روزہ نہیں رکھیا، معاف کر ݙیوے، کوئی نہیں پچھدا۔ حج نہیں کیتا، کوئی نہیں پچھدا۔ زکوٰۃ نہیں ݙتی، کوئی نہیں پچھدا۔ اللہ دی قسم چا کے آہداں، میرے پاک نبی فرمائے، جے بندے دا حق کھا کے مر ڳئے، بھاویں شہید کیوں نہ ہا، جے تک حق ادا بندے دا کائنا کریسی، خدا معاف کائنا کریسی۔ بے شک، بے شک۔ رب تک معاف کائنا کریسی۔ آخر کجھ ساݙے حقوق ہن تاں جیڑھے لوک کھادی ویندن۔ الاؤ تاں سہی۔ ساݙے حقوق کھویندے پئن۔ پر تساں اپݨے حق گھنݨ دا تھوڑا طریقہ اپناؤ۔ تاں سکھو، تیار تھی کجھ اپݨے حق گھنو۔ ٻولیسو تاں کشا ملسی۔ اتھاں ہک جملہ میکوں بڑا سوہݨا یاد آ ڳیا، اگر تساں آکھو تاں سمجھاواں۔ ہک وقت آ جلے تساں اساں ماں دے پیٹ اچ پلدے ہاسے، ساکوں ٻولیں دا پتہ کائنا ہا۔ اماں دے پیٹ کنے گودی اچ جھولی اچ آئے، ساکوں پتہ کوئی نہ ہا۔ ول اے اکھیں ہن، ساکوں سنڄاݨ کائنا ہئی۔ اللہ سنڄاݨ ݙتی، سماعت ݙتی، فہم ݙتی، فراست ݙتی۔ 13 سال تک رب نے فرمائے، کراماً کاتبین کوں ایندے کشا نہ لکھائے۔ ہائے ہائے۔ جے تک اساں عاقل بالغ کماوݨ مزدوری جوڳے نہیں تھئے، او تک خدا فرمائے کشا نہ لکھائے۔ 14 سال دا بالغ تھئے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ 14 سال دا بالغ تھئے، عاقل تھئے، اللہ فرمائے ہݨ انہیں کوں ہݨ نیکی لکھائے، برائی لکھائے۔ اڳے کوں بغیر منگے ݙیندا رہیا۔ اڳے بغیر منگے ݙیندا رہیا، ہݨ منگسی تے ݙیسی۔ رب آہدے میں ݙیکھساں، حلال منگسی، حلال ݙیساں۔ حرام منگسی، حرام ݙیساں۔ اے جائز منگسی، جائز ݙیساں۔ ناجائز منگسی، ناجائز ݙیساں۔ اے جستجو جیڑھی کریسی، میں اوہو ݙیساں۔ ہݨ سوہݨا فیصلہ تیݙے اتے، حلال منگ تیݙی مرضی، حرام منگ تیݙی۔ ہݨ رب تیکوں عقل ݙتے، فہم ݙتے، ہݨ تیݙے اپݨے اتے ہے۔ ہݨ توں کیا منگݨا چاہندیں، کیا کماوݨا چاہندیں؟ اللہ گواہ ہے۔ حضرت اویس پاک رضی اللہ تعالیٰ عنہ، بات یاد ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ میرا ایہو چلدا پئے۔ حضرت اویس پاک رضی اللہ تعالیٰ عنہ ویندے پئے ہن، بکھے ہن ترائے ݙیہاڑاں دے، رستے چ وصل پیا۔ دل اچ خیال آئے وصل کھاواں چا، مگر عشق آ کہ خبر ہے کہیں دا ہے، حلال ہے، حرام ہے، کھاݨا۔ ایہو دل اچ خیال ہا، وصل نہیں چاتا۔ وصل نہیں چاتا۔ ہک پرندہ اݙدا ہے زمین تے آ کے لتھے، اوندی چنج اچ روٹی آئی۔ ہائے ہائے ہائے۔ اوندی چنج اچ روٹی آئی۔ اڳوں اویس پاک دے آ کے رکھ ݙتی ہے۔ غیب توں ندا آئی ہے، حرام کنے بچیں، اللہ حلال بھیڄ ݙتے کھا۔ جیڑھا حرام کنے بچدے، اللہ اوندے واسطے حلال دا انتظام کریندے۔ اللہ گواہ، ہک مرتبہ آپ ترائے ݙینہہ دے بکھے، پتے ودے کھاندن۔ پتے، درختاں دے پتر ودے کھاندن۔ ہک ٻکری تازہ روٹی منہ اچ پا کے آ ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک ٻکری تازہ روٹی منہ اچ پا کے آ ڳئی ہے، آ کے آپ دے سامݨے رکھ ݙتی ہے۔ آپ نے فرمایا، خبر کہیں دی ہے، حلال ہے، حرام ہے، کہیں دے تنور توں چھک آئی ہے، بھڄ آئی ہے، گھروں چا آئی ہے، اے میں کھاواں؟ میں نہ کھاندا۔ ٻکری کوں اللہ زبان ݙتی ہے، ٻول پئی ہے، توں رب دا بندہ ہے، میں رب دی بندی نہیں؟ سبحان اللہ۔ یار، تے صحیح، میݙا ہاں ٹھر پووے۔ توں رب دا بندہ ہے، میں رب دی بندی نہیں؟ میں رب دی بندی ہاں، توں رب دا بندہ ہے، میکوں پتہ ہے توں حرام نہیں کھاندا۔ میکوں علم ہے توں حرام نہیں کھاندا، توں حلال کھاندا ہے۔ اے رزق حلال ہے۔ اللہ دی ذات نے اے رزق میکوں ݙے کے ڈیوٹی لائی ہے، ونڄ میݙے اویس تک روٹی پہنچا کے آ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معلوم پیا ہوندے جیڑھا حلال دی جستجو کریندے، اللہ اوکوں حلال رزق عطا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ الاؤ چا سبحان اللہ۔ ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے۔ سائیں فرمیندے 3 بجے تک، تہاݙی 4 تاں نہیں وڄی؟ وڄسی تاں سہی انشاءاللہ۔ سحری the time تھیندا پئے۔ خوش بخت ہو، سچی ڳالھ ہے۔ تہاکوں لکھاں مبارکاں ہون۔ لکھاں مبارکاں ہون۔ بے شک، بے شک۔ اللہ تعالیٰ تہاݙے، میݙے، اساں سارے دوستاں دے آوݨ والے سال دے سیت سوہݨے لکھ ݙے۔ اللہ گناہ کنے معاف۔ آمین۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ۔ سبکتگین آہدے، او مال وچیندا رہے، میں گھندا رہیاں۔ ول میں بادشاہ بݨ ڳیاں، اوہو ہا خود گدا بݨ ڳئے، میݙی رعایا بݨ ڳئے۔ او ظالما، مگر غیب توں ندا آئی ہے، سبکتگینا خیال کریں، ظلم والے پاسے ہتھ نہ چاویں، رحم کریں۔ میں رب ہو کے رحم کرینداں۔ ارحموا من فی الارض یرحمکم من فی السماء۔ جیڑھا زمین والے تے رحم کریندے، آسمان والا انہاں تے رحم کر چھوڑے۔ چونکہ جانوراں دعا منگی ہے، اس واسطے پیا عرض کرینداں۔ دعا کوئی ایجھیں ہوندی اے جو ہر مشکل ٹلیندی اے، کہیں مجبور دی شاکر دعا گھن شام توں پہلے۔ سبحان اللہ۔ سلامت رہن، ایمان سلامت رہے۔ اللہ ساکوں اعمال صالحہ دی توفیق عطا فرماوے۔ میں جملہ پیا عرض کرینداں، اویس پاک دی عظمت دا ہکو جملہ، اللہ اکبر۔ ایݙا قرب ہا اللہ دا، ظاہر ہے جیڑھا اللہ دے قریب تھیوے، اللہ اوندے قریب تھیوے۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ اللہ اوندے قریب تھیوے۔ ہک مرتبہ حضرت اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ، سبحان اللہ۔ آپ ہک دریا وچ ٻیڑی تے سفر پئے فرمیندے۔ ٻئے وی لوگ ہن، ٻیڑی بھری ہوئی ہے۔ جیلے ادھ دریا چ ٻیڑی ڳئی ہے، دریا دی لہر تے موج آئی ہے، ٻیڑی ٻݙݨ لڳ ڳئی ہے، پاݨی بھریجݨ لڳ ڳئے۔ راوی آہدے، حبیب ابن سہیل آہدے، میں ٻیڑی دے وچ ہاں۔ میں ݙٹھے ہک بندہ ہے جیندے جسم دے اتے ݙو چادراں ہن، اٹھ دی ملس دیاں۔ سرائیکی تاں ساکوں نہیں آندی۔ ساݙی سرائیکی اچ اے اُن اتلے وال اٹھ دے، ایکوں سرائیکی اچ ملس آہدے۔ جی ہاں۔ ہاں۔ اے سرائیکی زبان اچ، اے اٹھ دے وال، اتے چادر اٹھ دے والیں دی، تلے چادر اٹھ دے والیں دی۔ اللہ اکبر۔ او تے میں ݙٹھے، ٻیڑی ٻݙدی ویندی ہے۔ او ٻیڑی توں لتھے، پاݨی تے کھڑ کے نماز دی نیت کر۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پاݨی تے کھڑ کے نماز دی نیت کر ݙتی۔ آہدن میݙی چیخ نکلے، میں کہ آپ نماز کھڑا پڑھدے، ساکوں نہیں بچیندا۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ آہدے اوں جلدی جلدی نماز مکائی، سلام پھیرے۔ میکوں آہدے بچݨا چاہندے وے؟ جی ہا۔ انہاں آکھیا ول آؤ، اے جیڑھا مال تہاݙی ٻیڑی وچ لݙا ہوئے تاں ایں کنے دستبردار تھیوو۔ مال دی طلب تساں نہ کراہے، جاناں تہاݙیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سݨو، ساکوں ایجھا مال نہیں چاہیدا جیڑھا ٻوڑ مارے۔ ساکوں نہیں چاہیدا، ساݙے جاناں بچ ونڄن۔ فرمانے تساں ٻیڑی توں لاہندے آؤ، کائنا ٻݙسو۔ آہدن سائیں لاہندے ڳئے ہیں، پاݨی دے اتے کھڑے ہاسے۔ سبحان اللہ۔ ہائے، پاݨی دے اتے کھڑے ہاسے، اساں پاݨی دے اتے ہاسے۔ آہدن اساں اوندے نال ٹردے ڳئے ہیں، اوہی نال ٹردا ڳئے۔ جیلے پار ونڄ پہنچے ہیں، اساں آکھے سوہݨیا، اے جیڑھا مال ساݙا ٻݙ ڳئے تاں رنے ہیں، ساݙے اکھیں چوں آنسو آ ڳئے۔ اے مال اساں کٹھا کر کے تہاکوں ہے پتہ کݙے گھدی ویندے ہاسے؟ آپ نے فرمایا کݙے؟ مدینے چ قحط آ ڳئے، اساں مدینے دے غریبیں واسطے گھدی ویندے ہاسے۔ مال ٻݙ ڳئے۔ آپ نے فرمایا جے مدینے دے یتیمیں واسطے ہا، غریبیں واسطے ہا، مسکینیں واسطے ہا، ایں پاݨی دی جرات ہے جو کھاوے؟ سبحان اللہ۔ میݙے محبوب دے شہر دے لوکاں واسطے، ہائے ہائے، میݙے محبوب دے شہر دے لوکاں واسطے مال ہووے، پاݨی کھا ونڄے، جرات اس کھاوݨ دی۔ اشارہ فرمائے ٻݙی ٻیڑی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ چلو، شیخ عبدالقادر جیلانی دی تاں نہیں مندا، میں اویس دی ٻیٹھا عرض کراں۔ سبحان اللہ۔ اے تابعی ہے، صحابہ دا زیارتاں کیتے نے، سید التابعین ہے۔ میں چیلنج کر کے آہداں، میݙی ڳالھ غلط ثابت کر ݙے مائی دا لالا، جو منگسیں انعام ݙیساں۔ سید التابعین ہے، نبی دا محبوب ہے، نبی دا محب ہے۔ آج ای اشارہ فرمائے، ٻݙی ٻیڑی مال سمیت آئی ہے، پتہ لڳدا مال کوں پاݨی دی پھیک ہی نہیں۔ سبحان اللہ، سبحان سارا مال ٻاہر آ ڳئے۔ فرمایا نے، یاد رکھو، سبحان اللہ۔ مال وچوں ہک درہم، دینار، ہک داݨے تہاݙے تے حلال کوئی۔ سدھا مدینے پڄیسو۔ او حضرت حبیب آہدن، اساں پچھے سوہݨا تہاݙا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جناب ریاض الحسنین صاحب مہروی۔ آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ مہماناں دی انتظار ہے۔ بس میݙے جملے آخری، آخری جملے۔ کاش کہ جملے بھائی ریاض الحسنین سے پہلے آ۔ اللہ سلامت رکھے آپ دی، اللہ عمر دراز کرے۔ بڑے دور دے مہمان ہن۔ بس میݙے جملے آخری۔ فرمایا نے، اے نہیں جو ہک داݨا تساں نہیں کھاوݨا، سدھا مدینے پڄیسو، میݙے محبوب دے شہر دے لوکاں کوں کھویسو۔ پچھے حبیب نے تیرا ناں؟ کہ میرا ناں عبداللہ۔ عبداللہ ہوا کہ میں وی عبداللہ، توں وی عبداللہ۔ ݙس تے سہی، ݙس تے سہی اصل ناں جیڑھا اماں رکھے۔ فرمایا میرا نام اویس ہے۔ سبحان اللہ۔ میرا نام اویس قرنی ہے۔ اللہ اکبر کبیرا۔ ایہو ݙسݨا، آہدن گم تھی ڳئن، ساکوں وت نظر نہیں آئے۔ بھائی ریاض الحسنین صاحب واسطے بس آخر جملے، انہیں واسطے تحفہ پیا پیش کرینداں۔ اللہ دی قسم، کئی مولوی نہ آکھیا ہوسی، اڄ تک نہ سݨیا ہوسی۔ میں کیندی ڳل پیا کرینداں؟ اوں جوان دی، سید التابعین دی ڳل پیا کرینداں، عشق دے ملک دے میر دی ڳل پیا کرینداں۔ اے او جوان ہے، او جوان ہے، او جوان ہے۔ چھی صادقین ولیاں دی جماعت آئی ہے، آپ کوں ملݨ واسطے آئن۔ آپ نگاہ جو اٹھائی ہے، ہر ہک دی صورت اویس دی بݨ ڳئی ہے۔ کوئی نہ سنڄاݨدا ہا انہیں ستیں چوں اویس کیڑھا ہے۔ سبحان اللہ۔ او ست افراد دی تصویر اویس دی بݨ ڳئی۔ اویس پاک کوں کوئی نہ سنڄاݨدا، انہیں ستیں چوں کون ہے؟ اور وی ݙس ݙیواں جناب والا، اویس پاک دا مزار ہک جاہ تے کوئی۔ شام وچ مزار ہے آپ دا، بغداد وچ مزار ہے آپ دا، سندھ وچ مزار ہے آپ دا، شیخوپورہ وچ مزار ہے آپ دا، کرن وچ مزار ہے آپ دا، یمن وچ مزار ہے آپ دا۔ ست مقامات تے، چونکہ ست جو ہکی صورت دے بݨ ڳئے، جتھاں انہاں دا وصال تھئے، اتھاں ہی مزار ہے۔ ہر بندہ آہدا ہا، نبی ݙسایا ہا، بھورے وال ہوسن، بھوریاں زلفاں ہوسن، ساریاں نشانیاں ایندے وچ ملدے، لڳدے ایہو اویس قرنی ہے۔ جتھاں وصال تھیندا ڳئے، اتھاں ہی مزار بݨدا ڳئے۔ سبحان اللہ۔ نبی دے غلام، جیڑھا رب دا بݨ ویندے، رب اوندا بݨ ویندے۔ اے عظمت والی رات اللہ ساکوں عطا فرمائی ہے۔ جتنا پن سڳدے منگ، ضروری نہیں ہتھ چا کے منگسیں خدا قبول کریسی۔ رب نال دل نال چا الا، دل دے اندر رب نال گفتگو چا کر۔ توبہ کرݨ تیݙا کم ہے، گناہ کوں نیک اچ تبدیل کر ݙیوݨ میݙے اللہ دا کم ہے۔ رحمة من ربك إنه هو السميع العليم۔ اللہ حاضری قبول کرے۔ راضی ٻیٹھے؟ سبحان اللہ۔ حضرت دی سوہݨی من موہݨی حاضری کنے پہلے میݙے نال رفیق سفر ݙو ہن، لیکن میݙا اے ٻڈھڑا سنگتی حضرت دی اجازت نال اے ترے اشعار پڑھدے۔ اے قبلہ۔